افلح من صلى على محمد وال محمد. افلح من صلى على محمد وال محمد. نحن على والدي ما صلى على محمد وال محمد. جدد بارك يا من الطيبات، جدد بارك طيبات، جدد بارك. مع الإصرار ما في شيء مستحيل في الحياة، حتى لو أنك بقرة وعندك هدف وأصريت راح توصل لهدفك. راح تتعثر مرة ومرتين وثلاث، لكن بما أن عندك هدف راح توصل لهدفك مع الأيام، مرة ومرتين وثلاث راح توصل للشيء اللي أنت تبغاه. وعند البقرة هذه أبسط مثال. كوني امرأة خطرة. يلا حبيبي زعلان، يلا حبيبي من جعله حلو. السلام عليكم ورحمة الله. دار الزمان وعاد رمضان. تدرون شو وقت عرفت العراق يمشي بالمقلوب؟ بالقرآن انا وهذا اخوي ندرس سويه، كنا بصف واحد، هو بالخامس وبطل، كان دث ودث ما دراسه، ها، وانا كملت معهد وكليه وسادس ووسع، انا اشتغل بالسوق وهو موظف بالكهرباء. ما تشلب اصلا، انا كيفت من كسران ما تشلب، تخرمش بيهن، ماكو شي اسلوب.